او اساں امین آصف کولوں، امین آصف دے فرزند دلبند میݙے ٻال امجد امین کولوں اڄ بکھرواہ غربی اسلم والے سکول، اوندے اساں آستانۂ عالیہ تے ہیں، اوں کولوں وت چنڳی تے سوہݨی تے من موہݨی شاعری سݨدے ہیں۔ ڈھیر ݙیہاڑے تھی ڳئے ہن اساں کائنا ملیاسے، کجھ محرم دی ایام دی وجہ کولوں، کجھ ذاتی مصروفیات دی وجہ کولوں۔ امید کریندوں کہ نینگر اپݨے نویں چنڳے تے ولا سوہݨے کوئی ݙوہڑے لکھی پیا ہوسی، ݙوہڑے وی کڑکا کے مریسی تے غزلاں وی ݙاڈھیاں سوہݨیاں سݨیندے۔ او ڄلدے پئے ہیں امجد امین کولوں اور سݨدے ہیں اوں کولوں اوندی سوہݨی شاعری۔ مرشد ارشاد۔ جی، میں کل ݙوہڑا جو نہ آ ونڄ ہے۔ جیو۔ نہ رابطے ہن، اے پیت نہ تھئی، اے پیار نہ تھیا۔ نہ آ ونڄ ہے۔ نہ رابطے ہن، اے پیت نہ تھئی، اے پیار نہ تھیا۔ جیا۔ ہر ڳالھ تے آہدیں قسماں چا، جب شک رہندے اعتبار نہ تھیا۔ ہائے ہائے، واہ واہ واہ۔ اور جے تھیندی ہک دا تھی کھڑ ونڄ، اے پیار ہے وݨج وپار نہ تھیا۔ جیو۔ ہوندے یار تاں امجد نال ہوندا، جیڑھا انج وسدے ساݙا یار نہ تھیا۔ ہائے ہائے۔ ݙوہڑا مرشد ولا سݨاؤ، اے نواں ݙوہڑا اور چنڳا ہے، کیا بات ہے، واہ واہ واہ۔ نہ آ ونڄ ہے، نہ رابطے ہن، واہ۔ اے پیت نہ تھئی، اے پیار نہ تھیا۔ جیو۔ ہر ڳالھ تے آہدیں قسماں چا، جب شک رہندے اعتبار نہ تھیا۔ واہ۔ جے تھیندی ہک دا تھی کھڑ ونڄ، اے پیار ہے وݨج وپار نہ تھیا۔ صدقے۔ ہوندے یار تاں امجد نال ہوندے، جیڑھا انج وسدے ساݙا یار نہ تھیا۔ ہائے، خوبصورت ݙوہڑا جی۔ واہ۔ نواں ݙوہڑا ہے جی۔ جیو۔ میں ٻہندا لحظہ نال میݙے ہک پیار سݙاں میکوں نئیں ٹھاندی۔ واہ۔ میں ٻہندا لحظہ نال میݙے ہک پیار سݙاں میکوں نئیں ٹھاندی۔ جیو۔ میݙے کہیں سݙ تے نہ سئیں تھیویں، 100 وار سݙاں میکوں نئیں ٹھاندی۔ واہ۔ نہ ݙکھ سݨدی نہ سکھ ݙیندی، غمخوار سݙاں میکوں نئیں ٹھاندی۔ جیو۔ ہر ہک دا لئی لڳ ہئیں امجد، توں یار سݙاں میکوں نئیں ٹھاندی۔ واہ واہ واہ۔ واہ واہ۔ غزل سݨاؤ مرشد یار۔ میکوں رلے ٹراوے وݙی ڳالھ ہے۔ واہ۔ صرف سنگتی بݨاوے وݙی ڳالھ ہے۔ میکوں رلے ٹراوے وݙی ڳالھ ہے۔ صرف سنگتی بݨاوے وݙی ڳالھ ہے۔ میں منیندا نمھی ناممکن جو ہے۔ بے شک۔ میکوں آوے مناوے وݙی ڳالھ ہے۔ آہا، آہا۔ ٻانہہ سراندی ݙیوے وال سینے سٹے۔ میکوں ٻانہہ تے سماوے وݙی ڳالھ ہے۔ اور دور مہنگا اینجھا پیو پتر اپݨے کوں صرف 10 جو پڑھاوے وݙی ڳالھ ہے۔ واہ۔ لب امجد چماں اے میں سوچیا وی نئیں، پیر سکھݨے چماوے وݙی ڳالھ ہے۔ خوبصورت، خوبصورت۔ یاد شاداں میں ہاں ہلا ݙیندیاں ہن، اساں کیویں ہاسے یاد امدے میکوں۔ جیو۔ رات انہالے دی ہئی یا سیالے دی ہئی، ساݙا فونیں تے ڳالھیں وی مکدیاں نہ ہن۔ واہ۔ ڳالھ جھیڑے نکھیڑے دی تھیوے جو ہا، ہنجوں روکوں جو ہا، ہنجوں رکدیاں نہ ہن۔ واہ۔ میکوں کوئی سدھ نہ ہئی کون کتھ وسدا پئے، میں تاں آہدا ہمی پیار ہے پیا میݙا۔ واہ۔ کوئی الاوے جو ہا چڑ تے آہدا ہمی، میݙا سر نہ کھاوو یار ہے پیا میݙا۔ واہ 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 واہ۔ اے سئیں خوبصورت شاعری دے نال جناب امجد امین اپݨی اڄ سوہݨی حاضری لوی نے۔ والے کوئی دے پچھوں تے کوئی سڄݨ یاد کریندے پئن، انشاءاللہ ٻئی نویں ویڈیو نال ولا ملسوں۔ پاکستان زندہ باد۔